السلام علیکم سبسکرائبرز، میں شام جگ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جگ فیملی ولاگر۔ سبسکرائبر، اڄ میں آ ڳیا اپݨے ماموں جی ہونی کن صادق آباد، ٹھیک ہے نا؟ تے ہݨ ݙو ترے ݙینہہ جیڑھے نیکسٹ ولاگ اپلوڈ ہوسن، ایہی جگہ تے ہوسن۔ اے انہاں دا گھر ہے پیا، فرنٹ لک اے سی لڳا ہویا گھر۔ تھوڑا تلے کلر اکھڑا ہوئے، تہاکوں پتہ ہے تلے تے جتنے وی کوئی بچاوے نا، ٻال آ کے خراب کر ویندے۔ تے نال میرا ہک سوہݨا کزن ودے میرے نال۔ تے میں ہݨ اٹھاں، صبح اساں 5 بجے پہنچے ہاسے اتھاں، میں ݙو ترے گھنٹے ریسٹ کیتے، ہݨ اٹھاں۔ تے میں آکھیا لڳا ٻاہروں کنے گھوم پھر کے آندے ہیں، اس توں بعد ناشتہ کریساں۔ ناشتہ میرے کوں ملا ہے، میں ناشتہ نہیں کیتا، میں آکھیا بعد ہی کریساں گھنٹے بعد۔ میں آکھیا پہلے اپݨی آڈینس واسطے ولاگ بݨاؤں، کیونکہ تساں ساݙے واسطے امپورٹنٹ ہیوے۔ تے ویندے پئے ہݨ کزن ہے، اوندی دکان تے وزٹ کریسوں، ݙیکھو او اپݨی جنرل سٹور اوپن کیتی پئے۔ تے ونڄ کے ݙیکھدے ہیں اوندا کتنا سیٹ اپ بݨا ہویا تے کیا ہے۔ ٹھیک ہے سر؟ ہاں۔ ڄلوں؟ پکی ڳالھ ہے؟ ہاں۔ جی سبسکرائبر، اساں تہاکوں ݙسے ونڄاں تے اوندی کال وی نو آ ڳئی ہے۔ اے سبسکرائبر، اتھاں اے نہر تہاکوں ݙسدی پئی ہوسی، بالکل پاݨی خشک تھیا پئے ایندا۔ اڄ توں کم از کم 4، 5 سال پہلے اساں آئے ہاسے، چنڳا پاݨی ایندا آئی پیا تے ہݨ وی وت انشاءاللہ گرمیاں دے سیزن وچ ایندا پاݨی آندا رہندا ہے۔ تے اساں پہنچ ڳئے ہیں سٹی دے نیڑے، تہاکوں ݙسدا پیا ہوسی کھمبا۔ موسم اللہ تعالیٰ اتنا سہانا بݨا ݙتے ساݙے آوݨ نال کہ بس کیا ہی ݙسوں۔ ہݨ دعا کرو بارش آوے سئیں، اتھوں بارش دا ولاگ سارا بݨ ویندا، ہک وار مزہ آوے۔ اساں اݙے تے پہنچ ڳئے ہیں تے اڳوں ونڄ دکان ہے، اس دکان ݙکھانے ہیں۔ دکان ݙیکھݨ پہلے ساݙا چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے اے سو اے تے پیا سو، ایں جگہ تے پہنچ ڳئے ہیں۔ اے کیندے گھر ہیں؟ اے سامݨے اݙا تہاکوں ݙسدا پئے۔ بھائی سئیں لیفٹ سائیڈ کن کزن۔ سبسکرائبر، پہنچ ڳئے ہیں سامݨے۔ تے کزن جی ہݨ ساݙے ٻیٹھے۔ سبسکرائبر، دکان تے پہنچے ہیں، لیکن ودا کونی کزن۔ کزن ودا کونی۔ تے اے تہاکوں میں ویو چیک کروانا دکان دا۔ بسم اللہ۔ سب توں پہلے تلے کاؤنٹر ہن۔ کاؤنٹر دے وچ ہک جتیاں لئی پیا ہے۔ اس توں بعد اتھاں کوئی اے پونیاں پئین، گھڑیاں، کلپ، کیچر، پونی، سوئیاں اتے آرٹیفیشل جیولری، ٹھیک ہے۔ تے اس توں بعد اتھاں شیمپو والا سسٹم نالے کھڑے ہن۔ تے اے کلاتھ پئین، کپڑے، ریل، ہینڈ بیگ۔ اس توں بعد تلے آ وی سامان ساݙے تے ہمیں کوئی یکا نہ نہیں آندا۔ چوڑیاں کھڑیاں ہن، تے دھاگے کھڑے ہن، کوئی اتے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف کھڑا ہے۔ تے اے روزہ کھڑا ہے، اوں سائیڈ تے یاسین ہے، سورہ یاسین۔ اتے جتیاں پیک کیتی پئی یکیاں۔ اے ایہو، اے جنرل سٹور دا سامان یکا لایا پئے تلے۔ اے سینٹاں لڳیاں کھڑیاں نے، بعد وچ چیک کرے سارے۔ اچھا، ان تے وݙے ہینڈ بیگ پئین، او ݙیکھو تساں، میک اپ دا سامان رکھݨ واسطے۔ جیولری ہے آرٹیفیشل، وت تلے شیمپو وغیرہ، اے وی کریم، تے اس توں بعد اتھاں وی بس جیولری سڳیاں، تے اتھاں وی تلے جتیاں رکھی پئے۔ اے سبسکرائبر، ساݙا ہک دوست تہاکوں ملے، اے ایں سائیڈ کن کافی دکاناں 15، 20 تک تے انوں وی 15، 20 تک۔ یکیاں دکاناں ایندے کنٹرول وچ چلدی، ایندے کن پچھ کے ہر کم تھیندا ہے نا۔ ہاں۔ پر اڄ کیا حکم ہے انہاں بھائی کوں؟ انہاں کوں آکھ میں چینل سبسکرائب کریسن، لائک کریسن۔ ہاں، انہاں کوں یکاں کوں میں کیا آکھ ݙے؟ آکھ ݙے۔ چلو، اے کم تاں کریں تاں میں کہیں بارے ساری کوئی ہیلپ کر ݙے۔ اچھا، ہݨ پہنچ ڳئے ہیں اساں ایں سائیڈ تے، جیڑھا تاں میں پرفیوم دا آکھا ہئی۔ ہک کھڑا ہے سب توں پہلے اوپن روجر اینڈ گیلٹ۔ کیڑھا؟ اے؟ سہیل آہدے، اے والا چیک کرو۔ میں چلو۔ زیادہ کوئی خوشبو والا ہے؟ ہاں۔ سبسکرائبر، چس آ ڳئی ہے، اے ݙیکھو۔ کھول آئے کو۔ کھڑ، کھڑ۔ اساں ودے تاں میلے کوں چلے ہیں۔ اتھ تھوڑا لا گھنوں۔ مزہ آ ڳیا۔ ایکوں کلوز کر ݙے۔ کلوز کر ݙے۔ اچھا، اس توں بعد تہاکوں تیمور سݙوں یار، سبسکرائبر نہیں آندا سارا کزن، کتھاں ڳئے؟ اچھا، اس توں بعد ݙوجھی کوئی آہدا پئے فاسٹ ٻہوں ہے، پئے ایکوں چیک کرینے ہیں۔ بھائی، یکے پرفیوم لا لا، اوندی پرفیوم دی ڈبی ختم تھی ونڄے، اساں گھر پہنچے، ساکوں کوئی پچھاݨے نہ پئے ہک۔ ہائے، تھوڑے اساں لا کے چیک کریندے رہنے ہیں۔ اساں برانڈ یوٹیوبر ہیں، اساں لا کے چیک کرینے چیزاں کوں۔ ٹھیک ہو جائیں۔ اچھا، چل۔ اے بھائی نے چیک کر کے ݙس، زیادہ ہݨ نہ چیک کردے، اوندے ہتھ سے مک نہ ونڄے۔ اچھا، جو سبسکرائبر، اے چھوٹا جیہاں ٹور، ایں ساکوں جتیاں ݙسدیاں کھڑیاں، اے ڈبے پیک کھڑے ہتھ۔ تے ایں سائیڈ تے بس اے دکان تھوڑا جیہاں ٹور ہی پیا۔ تے میں آکھیا چلو تہاکوں وزٹ کرانے آں نا۔ اے سبسکرائبر، اساں تاں پریشان تھی ڳئے، ساݙا کزن کتھاں ڳیا، اوں ساکوں پہلے ݙٹھا تے او لڳا ڳیا بسکٹ گھنݨ۔ اے پلیٹ بݨا ݙتی سی۔ تے ہݨ ڳیا ودا ہے چاہ منگاوݨ۔ اساں چاہ پیندے کونے رہندے۔ تے بسکٹ چیک کریسوں چاہ نال، باقی چاہ ایہو پیسی، ایہو پیسی، اے منڈا تاں ݙیندا کھڑے۔ ٹھیک ہے؟ توں چاہ پیسیں؟ میرے کو نہیں۔ کیوں؟ بس۔ اے سبسکرائبر، بس چاہ اینکوں پیسوں۔ تے اڳواں منڈے بس چاہ نال کھانے پینے۔ تہاکوں او ݙکھائے بندہ کون، تساں بیٹھے ہو تو کافی دیر دے وچ ݙکھاؤ۔ دکاندار ہے کون جیڑھا اے دکان بݨائی کھڑا ہے۔ او میں تہاکوں ݙسینا، اوندا ناں ہے محمد تیمور جگ، تے میرا ماموں دا بیٹا ہے پیا، تے او آوݨ ݙے۔ اے سبسکرائبر، میرے کوں اچانک ہݨ دماغ سے آئی ہے، تے میں کہتا کو بیک سائیڈ تے ݙکھانے ہیں۔ اے ہے انٹری گیٹ۔ تے اتھاں یکا سامان رکھی پئی ہے اپݨا۔ اے برش صفائی کریندا ہے۔ اے ایندی بیک الماری ہے پئی، تے اتھاں کاؤنٹر، شیشے، جتیاں، اے وی جتیاں۔ اے کیویں لڳدی پئی ہے تہاکوں؟ میرے کوں اے زیادہ پیس اچھا لڳدا ہے۔ باقی جتنے پہنے۔ نہیں، اے میرے کوں نہیں اچھا لڳے نا، کلر کوئی گرین ہے۔ اے براؤن، براؤن۔ اے اتے سیڑھیاں لڳیاں کھڑیاں ایندیاں۔ اے الماری کیشے ہوسی؟ اوئے، طبیعت کباڑ ہے۔ نظر کشاں نہیں پئی تہاکوں۔ اچھا، بس اے وی نوں جتیاں رکھی پئے۔ اے پچھوں چھوٹا جیہا ایندا سیٹ اپ وی پیا تے باقی اڳاں ہے۔ چاہ نہیں آندی، بڑا چاہ منگو کو آدھے ہیں۔ سبسکرائبر، اے ایندی مین سیٹ ہے جیڑھی۔ پچھے اسی ٻہہ ڳئے تے تلے انہاں گلا پے کے پیسے لبھے تے چائی ویسوں۔ تے اتھاں تاں ٻہہ ڳئے، چاہ وی آ ڳئی ہے۔ اے ساݙا دکاندار ملک تیمور۔ تے اے وی ہݨ چاہ گھن کے آ ڳئے، اساں ایندی جگہ تے ٻہہ ڳئے، ایندی جگہ بݨ تاں سڳدے نے، مطلب ایندے والے گھر کھا پی نہ سڳدے، ہݨ روز آ کے نہ ٻہہ سڳدے، لیکن کوشش کریسوں کہ اپݨی چیز تے بندہ خوش تھی کے واندے ٻنہاں دے اتے صحیح نہیں ٻہہ سڳدا۔ ہاں، بسم اللہ، تھوڑا جیہاں پہلے کھاساں سے۔ ٹھیک ہے، مزہ آ ڳیا۔ چھوڑ ایکوں گندی گیم کوں پراں۔ ہاں۔ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھا کے بعد تہاکوں ملدے ہیں۔ اے سبسکرائبر، میں بس کھا کے تے ݙو ترے بسکٹ کھادے، چاہ تے میں پیندا کونا، تہاکوں پتہ جی میں۔ تے باقی اے آپ پیسی، تے بسکٹ کلوز کر، چاہ ہی کلوز کر۔ ٹھیک ہے؟ ہاں۔ ناراض مت تھیویں یار، میں چاہ نہیں پیندا کوئی نہ۔ اے سبسکرائبر، ہݨ دکان کوں چھوڑ کے بس ہݨ نکلدے پئے ہیں گھر دو۔ کزن بیٹھا انتظار وچ، او آہدے کہ نہیں جلنا ہے، فیلڈ وچ جانور کم کریندا، ڈاکٹر ہے۔ تئیں چلدے ہیں۔ تے بابا جی سائیں ولاگ اینڈ کریں، ساݙی ویڈیو کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو تک ملسوں۔ اللہ۔